سلام علیکم زبر اجر از اچھی خبر ہے لال جوڑ تیار حالت خوب ہے بندے خدا نے گند ہے امید یہ شان اس تک سفیران میں رہے اس تو امید آتا کہ بندے خدا نہ نورن تو بیا بس نہ کوش دارن نہ پوش دارن رچی پاشا پادن یہ شان پتہ دے امید انشاءاللہ اگزامت تے کشف امید آبے تشتیاری ایک انشاءاللہ رسیدگی ہے بھی میں منطقه نام کین منطقه نام کین کدا اورکی دشتیاری شو چه لوټه کې مضبوط چپل کاپ دیګه